ننائن سو دیکھ اندا امیدت نمے وقت بلکے پشیوان کے ننے کافری آن چٹ خڑ کرے نو نیادات اللہ مسلمان کے ننا استنا تو مطور سا کیا نما استنا تے خدا جان کے دلدار دا مزاج نہ چٹ باز ننے وڑے دلدار دا مزاج نہ چٹ باز ننے وڑے بیگان غار واج نہ چٹ باز ننے وڑے اے بیگان غار واج نہ چٹ باز ننے وڑے اس چیر ساد تر چی زخم جگر نہ سلنگ اس چیر ساد تر چی زخم جگر نہ سلنگ ٹپ شور سا علاج نہ چٹ باز ننے وڑے ٹپ شور سا علاج نہ چٹ باز ننے وڑے بے گان غار واج نہ چٹ باز ننے وڑے دلدار دا مزاج نہ چٹ باز ننے وڑے دا چڑچڑا سماج نہ چٹ باز ننے وڑے بیگان غار واج نہ چٹ باز ننے وڑے دلدار دا مزاج نہ چٹ باز ننے وڑے دلدار دا مزاج نہ چٹ باز ننے وڑے اکلا تزی اراج نہ چٹ باز ننے وڑے
दिलदार दा मिजाज ना चटबाज ने वड़े बेगा नगार वाज ना चटबाज ने वड़े हे टपशूर सा इलाज ना चटबाज ने वड़े दा चिड़चिड़ा समाज ना चटबाज ने वड़े मिल्क नुस्खा ला इलाज ना चटबाज ने वड़े अकला तजी अराज ना चटबाज ने वड़े अकला तजी अराज ना चटबाज ने वड़े अकला तजी अराज ना चटबाज ने वड़े।